السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا سنڌ جو ايڪتا ڏياڙو سنڌ جو ايڪتا ڏياڙو ملهايو 20 نومبر تي ايڪتا ڏياڙو ملهائڻ تي 20 نومبر تي ايڪتا ڏينهن ملهائڻ تي ٻارن جون ٻه عيدون شام کان رات تائين ڌرتي مشعل سان اڻائي جل مشعل جل جي نيرن تي ٻارن جون ٻه عيدون. ننڍن وڏن پوڙهن پڪن ثقافتي لباس پائي ٻارن ٻچن جهمريون رقص ڪيو قومي گيتن تي ٻارن جون ٻه عيدون. عرب ملڪن جي صحرائن تي آمريڪا جي رياستن تي اڄ ٻارن جو ڏينهن آهي 20 نومبر تي ٻارن جون ٻه عيدون. سريلنڪا جي ٻيٽن تي فلسطين جي پهاڙن تي ٻارڙا پنهنجي حق جو اظهار ڪري رهيا آهن عالمي ڏينهن تي ٻارن جون ٻه عيدون. اڄ ٻارن جي حق جو عالمي ڏينهن آهي. اڄ ٻارڙن جي حقن بابت گڏيل قومن جي ڪنويشن جي سالگرهه آهي. پنهنجي قومي لباس ۾ نچي ڪڏي ڳائي رهيا آهن گيتن تي ٻارن جون ٻه عيدون. 20 نومبر تي ايڪتا ڏينهن تي ٻارن جون ٻه عيدون. ايڪتا ڏياڙو اڱارو 22 نومبر 2011 عيسوي مطابق 25 ذوالحج 1432 هجري ايڪتا جي مالها ۾ سڄي سنڌ پوئجي وئي. شهر شهر، ڳوٺ ڳوٺ خوشين ۾ سنڌ سڄي ٻهڪي پئي. ثقافتي ڏينهن تي ڪاوش ڪي ٽي اين جي سڏ تي ڪراچيء کان ڪشمور تائين، ڪينجهر کان ڪارونجهر تائين سڄي سنڌ جرڪي پئي. بن قاسم جي بندر کان ڪولاچيء جي ڪن تائين سمورا رستا ثقافتي لباس، ٽوپي اجرڪ ساڻ ايڪتا جي سڳي ۾ سڄي سنڌ جڙي پئي. اتر لاڙ وچولو ڪاڇو ڪوستان ٿر بر جهر جهنگ ايڪتا جشن ۾ عيد جهڙا منظر هڪ ٻين کي مبارڪون قومي گيتن سان گونججي اٿيو سڄي سنڌ جاڳي پئي. ڪشش آواز ڌرتي مهراڻ جي سڏ تي سنڌين موٽ ڏني ثقافتي لباس پائي اجرڪ ٽوپي ثقافتي رنگن ۾ سڄي سنڌ رڱجي پئي. سڄي سنڌ اڄ ٻيهر ايڪتا جي سڳي ۾ سدا ٻڌڻي جو عهد ڪندي سدا ٻڌيء جو عهد ڪندي شام کان رات تائين ڌرتي مشعلن سان ايڪتا زنده باد جي نعرن سان سڄي سنڌ گونججي پئي. جل مشعل جل جي نعرن سان ثقافتي نماء ماڻهن جو رقص زنده باد سنڌ زنده باد فنڪارن جي گيتن تي سڄي سنڌ جهومي پئي. ننڍن وڏن پوڙهن پڪن هر شعبي سان تعلق رکندڙ ٽوپي اجرڪ پٽڪو پروگرامن ۾ شرڪت ڪئي انڊل ٿي رنگن چوڏس سڄي سنڌ مچي پئي. سگهڙن، اديبن، شاعرن، قلمڪارن، دانشورن لفظن جي ڀيٽا ڪئي، سنڌ ڌرتيء سان محبت جو اظهار ڪيو، مشاعرا، مچ ڪچهريون سڄي سنڌ مچي پئي. ڪروڙين سنڌين قومي ٻڌيء جو ڀرپور اظهارو ڪري ڪروڙين سنڌين قومي ٻڌيء جو ڀرپور اظهار ڪري دنيا کي امن جو پيغام ڏنو ته سنڌ ئي ته سنڌي متحد آهن اهي شاهوڪار تهذيب جا وارث آهن اهڙن نعرن سان سڄي سنڌ ٻري پئي. تعصب ۽ نفرت کان مٿاهين سنڌ ايڪتا ڏياڙو. تعصب ۽ نفرت کان مٿاهين سنڌ ايڪتا ڏياڙو آچر 4 ڊسمبر 2016 عيسويء تي ايڪتا جي سڏ تي ملهايون پيا ايڪتا ڏياڙو. نفرتن کان پاڪ سنڌ محبتن جو اظهار ڪريون پيا ايڪتا ڏياڙو. کيڪار ڀليڪار اهڙي انداز ڪيو، ايڪتا جي سڏ تي هر ماڻهوء کي پاڻ ۾ ڳنڍيو، هر ماڻهو ڄڻ ڌرتيء جي عشق ۾ جهومي پيو، ايڪتا ڏياڙو. هي اسان جي هي اسان جي هي اسان کي پنهنجي ثقافت تي فخر آهي ۽ سنڌ جي پنهنجي الڳ سڃاڻپ آهي، ايڪتا ڏينهن ههڙن ڏهاڙن جي اهميت آهي، ايڪتا ڏياڙو. هي ايڪتا ڏياڙو قومي ڏينهن آهي. هي ايڪتا ڏياڙو سوچ ويچار جو ڏينهن آهي. اسان جو ڪامياب اڳرائيء جو دارو مدار آهي ايڪتا ڏياڙو. هوا اهڙي لڳي پئي آهي، واء اهڙو لڳو پيو آهي، چوڏس ايڪتا جشن آهي، چؤطرف آهي. ثقافتي لباس اجرڪ پٽڪو ٽوپي آهي ايڪتا ڏياڙو. ڪيترا اهڙا آهن حسين حسين منظر، ننڍا وڏا پوڙها پڪا ٻچا آهن اصغر، عيد جهڙا منظر آهن ايڪتا مبارڪون ايڪتا ڏياڙو. هي ايڪتا ڏياڙو شاندار جوش ۽ خروش روايت آهي. اڄ هي سنڌ هر شعبي، طبقي ۽ عمر سان لاڳاپيل ماڻهو آهي. جوش جذبي سان قومي جاڳرتا ثقافتي ڏياڙو ايڪتا ڏياڙو. قومي ٻڌيء جو ڀرپور مظاهرو ڪندي سنڌين دنيا کي امن جو پيغام ڏنو. سنڌين سنڌ ته سنڌي متحد آهن، شاهوڪار تهذيب جا وارث آهن. ايڪتا ڏياڙو. هي ايڪتا ڏياڙو اجتماعي اتحاد ۽ احساس جو هڪ اهڙو مثال بڻجي ويو آهي، بي مثال آهي جو سنڌ سنڌ قوم ۾ وڏي اميد پيدا ڪري ٿو. ايڪتا ڏياڙو جوانن، نوجوانن، پوڙهن، ٻارن هٿ هٿ ۾ ڏئي ٻڌيء جا ڪيا وچن، انهن جو قولن قرارن هڪ نئون اتساهه پيدا ڪيو. ايڪتا ڏياڙو اجرڪ پٽڪو ٽوپي آهي مان شان اسان جو، پيار محبت سان سڀ گڏ پنهنجو پاڻ راڄ ڀاڳ اسان جو، اڄ خوشيون جهمريون رڱجي ويو رنگن ۾ ايڪتا ڏياڙو. قومي لباس پائي ايڪتا ڏينهن ثقافت کي ڀيٽا، سگهڙن، اديبن، شاعرن، قلمڪارن، دانشورن ڪئي لفظن جي ڀيٽا، ڀيٽا ڪئي مٺو فنڪارن، بيتن ۽ ٻين صنفن ۾، صنفن ذريعي ايڪتا ڏياڙو، تعصب ۽ نفرت کان مٿاهين سنڌ ايڪتا ڏياڙو. ڪاوش ۽ ڪي ٽي اين سٿ پاران اعلانيل ايڪتا ڏياڙو، ايڪتا خوشحال سنڌ لاء، ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا ڏياڙو آچر ٽي ڊسمبر 2017 تي ايڪتا خوشحال سنڌ لاء. ماضيء جي خوشحال سنڌ جون ڳالهيون ڪندا، سنڌ جي خوشحاليء لاء هڪ ٿي فيصلو ڪرڻ بابت سوچيندا، سنڌ جي قومي ۽ اجتماعي لاء ايڪتا خوشحال سنڌ لاء. ائين آهي علم تعليم مٿانهين درجي تائين پهچائي ٿو، بقول عالم ڄاڻو ڏاهي جي علم تعليم مان مان مرتبو وڌائي ٿو، علم تعليم پرايو خوش رهڻ جي ڪوشش ڪريو خوش رهو ايڪتا خوشحال سنڌ لاء. 5000 سالن کان وڌيڪ موهن جي دڙي مان ڦيٿو دريافت ٿيو. موهن جو دڙو ۽ چاهوء جي ماڳ مان مال اسباب دريافت ٿيو. مهرن تي ٻيڙيء ۾ ويٺل مور نظر اچي ٿو. ايڪتا خوشحال سنڌ لاء. ڪاشي، جهنڊي، کاڌي، موسمون، اجرڪ هالا جون مشهور. اسان معاشري کي سونهن بخشيندڙ، ترقي ڏياريندڙ ڪندا قول قرار ته هنرمند پورهيتن کي جوڳو مان ڏينداسين ايڪتا خوشحال سنڌ لاء. سنڌ جي 50% آبادي پيئڻ جي پاڻيء کان ڇو محروم آهي؟ سنڌ جا سنڌ جي 50% آبادي پيئڻ جي پاڻيء کان جو محروم آهي. سنڌ جا ماڻهو خوشحال ڇو نه آهن جڏهن ته قدرتي وسيلن سان سنڌ زرخيز آهي. سنڌ جي خوشحالي، ترقي ۽ تعمير بابت سوچيندا ايڪتا خوشحال سنڌ لاء. جتي زراعت سان گڏ معدني وسيلا، سنڌ قدرتي نعمتن سان مالا مال آهي. گئس، ڪوئلو ۽ قيمتي پٿر کان سواء ٻيلا خوبصورت تفريحي ماڳن سان مالا مال آهي. ان جي باوجود سنڌ واسي احساس محرومي سبب بدحاليء ڏانهن ڇو؟ ايڪتا خوشحالي سنڌ لاء. خوشحال سنڌ سڃاڻپ جو هي حوالو سنڌ جي صدين صديون پراڻي سڃاڻپ رهيو آهي. ايڪتا ڏهاڙ ان سلسلي ۾ ڪردار آهي ڪري سگهي ٿو هڪ محبت ڀريو سڏ آهي جيڪو ورجائڻ گهرجي. سنڌ جي ترقي خوشحالي لاء سوچڻو آهي ايڪتا خوشحال سنڌ لاء. سنڌ واسي پنهنجي ڌرتيء سان وفا جو وچن ورجائڻ لاء بيتاب آهن. غربت وڌي رهي آهي، ثقافتي ايڪتا جي ڏينهن جو انتظار آهي. صدين جي ثقافت، سنڌي ٽوپي اجرڪ پائي تاريخ رقم ڪندا آهن، ايڪتا خوشحال سنڌ لاء. ائين آهي اجرڪ پٽڪو ٽوپي مان نشان اسان جو، ائين آهي پيار محبت سان گڏ پنهنجو پاڻ راڄ ڀاڳ اسان جو. شاعرن، سگهڙن، شاعرن، فن قلمڪارن، دانشورن ايڪتا ڏهاڙو خوشيء جي ڪئي لفظن جي ڀيٽا، ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا ڏهاڙي تي ويچاريندا سنڌ ثقافتي رنگن ۾ رڱجي ويندي آهي. گذريل سالن ۾ ايڪتا ملهايل وڏي جوش جذبي سان هن ڀيري به ائين سنڌ جي ترقي، امن، سلامتي ۽ خوشحالي ايڪتا خوشحال سنڌ لاء. پنهنجي ڌرتي، ثقافت، ريتن رسمن سان محبت ۽ پنهنجي ڌرتيء جي خوشحاليء لاء ڪرڻو آهي، گهڻو ڪرڻو آهي، سنڌ کي خوشحال ڪرڻو آهي، اسان کي گڏجي ايڪتا ڏهاڙو جنهن جو مقصد ٿيو ته ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا ڏهاڙي تي ٻارن جي چهرن تي گلن جي گلاب جي گلن جيان ٽڙندڙ ايڪتا ڏهاڙي تي ٻارن جي چهرن تي گلاب جي گل جيان ٽڙندڙ مرڪون ڏسڻ وٽان پتڪڙن پتڪڙن هٿڙن وارا پنهنجي مرڪندڙن وڏڙن جي ڪلهي تي سهڻي سنڌي ٽوپي اجرڪ اوڍي نظر ايندا خوشحال سنڌ لاء. ڪي وري ٻارڙا پنهنجي وڏڙن جي چيچ کي جهلي ۽ وڌيڪ ۽ پنڌ ڪندي وڌيڪ خوش لطف اندوز ٿيندا آهن ۽ سنڌي ثقافتي لباس پائي جهمريون هڻندا آهن ايڪتا خوشحال سنڌ لاء سنڌ جي عظيم تهذيب تاريخ تي وڏو مان ۽ فخر آهي. سڀني جو گڏ ٿي هڪ ٿيڻ معنيٰ گڏجي فيصلو ڪرڻ ان تي عمل ڪرڻ آهي. سنڌ ڌرتيء جي رهواسين کي پيار، امن، ڀائيچاري جو درس ڏيندڙ ايڪتا خوشحال سنڌ لاء. ڪاش اسين اها ٻڌي ۽ ايڪتا هميشه قائم ڪر هر خوشي، غمي توڻي ٻين سڀني چڱن ڪمن وقت ڏيکاري سگهون. هر سطح تي، هر مسئلي لاء ايڪتا گهرج آهي. عنوان مٺو ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا ڏهاڙو آچر ٽي ڊسمبر 2017 عيسويء تي ايڪتا خوشحال سنڌ لاء. ايڪتا ڏهاڙو ڪالهه ٽي ڊسمبر 2017 سڄي سنڌ مرڪي پئي. اڄ چار ڊسمبر 2017 تي ائين چئون پيا ته ڪالهه آچر ٽي ڊسمبر 2017 تي سڄي سنڌ مرڪي پئي. ثقافتي لباس پائي ايڪتا ڏهاڙي تي هڪ ٻين کي مبارڪون ڏنئون، سڄي سنڌ مرڪي پئي. رب پاڪ، الله سائين، قادر ڪريم سنڌ کي خوشحال ۽ آباد رکجان، اول آخر ظاهر باطن حڪيم رحمان رحيم سنڌ کي خوشحال ۽ آباد رکجان، ڪالهه ٽي ڊسمبر 2017 عيسوي خوشحال سنڌ لاء دعا ڪرائي ايڪتا ڏهاڙي جي مالها ۾ سڄي سنڌ پوئجي پئي. پورهيت کي پورهيي جي اجرت پگهر سڪڻ کان اڳ ۾ ڏيڻ گهرجي. انسان اسان ان سان پيار محبت نرميء سان گفتگو ڪرڻ گهرجي. ڪيا واعدا وچن ائين ڪرڻ گهرجي. ايڪتا ڏهاڙو سڄي سنڌ اٿي پئي. ڏيهه توڙي پرڏيهه رهندڙ سنڌي به جوش جذبي سان ايڪتا خوشحال سنڌ لاء ملهايو وڏي جوش جذبي سان ڪيا وچن وڏا جا ڪيا وچن وفا جا نڀائڻ جا قومي ڪاڄ تي هلن دهلن شرنائن سان جهومريون جهومريون سڄي سنڌ مهڪي پئي. ڪالهه ڪروڙين سنڌين قومي ٻڌيء جو مظاهرو ڪري دنيا کي امن جو پيغام ڏنو ته سنڌي متحد آهن، ايڪتا تي آهن، اسان کي فخر شاهوڪار تهذيب جا وارث آهيون اهڙن نعرن سان سڄي سنڌ ٻري پئي. ڪالهه سنڌ جي خوشحال سنڌ لاء پاڻ پتوڙڻ جو وچن ڪري ورتو. سنڌ ڌرتيء جي خوشحال سنڌ لاء سنڌ واسين جاکوڙ جو وچن ڪري ورتو. ڪالهه ٽي ڊسمبر 2017 عيسويء تي سنڌ جي خوشحاليء لاء خوشين ۾ سڄي سنڌ ٻهڪي پئي. هر سال جو ڊسمبر مهينو پهرين تاريخ ان ۾ عيد جهڙو ماحول ٿئي ٿو. نومبر جي آخري تاريخ ان ڊسمبر مهيني جي پهرين تاريخ ان ۾ عيد جهڙو سماء ٿئي ٿو. ايڪتا ڏهاڙو گذريل نون سالن کان ملهايو وڃي پيو ٿو. 2009 عيسويء کان 2017 عيسويء تائين ايڪتا جي سڳي ۾ سڄي سنڌ جڙي پئي. اتر لاڙ، وچولو، ڪاڇو، ڪوستان، ٿر، بر، جهر، جهنگ، ايڪتا جشن، ايڪتا عظيم ڏهاڙي تي عيد جهڙا منظر هڪ ٻين کي مبارڪون ايڪتا جشن، قومي گيتن سان گونججي اٿيو ايڪتا جشن سڄي سنڌ جاڳي پئي. ڪالهه ايڪتا ڏهاڙو سنڌ جي خوشحاليء جي سري سان ملهايو ويو. ڪالهه سنڌ گيتن سان گونججي اٿي شام کان رات تائين ائين ڪيو ويو. زنده آباد زنده آباد فنڪارن جي گيتن تي سڄي سنڌ جهومي پئي. ثقافتي ڏينهن تي ڪاوش ڪي ٽي اين جي سڏ تي ڪراچي کان ڪشمور تائين ريليون، سکر، مٽياري، هالا، ڀٽ شاهه، سيد آباد، حيدرآباد، لاڙ کان لاڙڪاڻي تائين، ڪارونجهر کان ڪينجهر تائين سڄي سنڌ جهرڪي پئي. ڪاوش جي ڪوشش جي شام، ڪش جي آواز، سنڌ ڌرتي مهراڻ جي سڏ تي ثقافتي لباس پائي اجرڪ ٽوپي ثقافتي رنگن ۾ سڄي سنڌ رنگجي پئي. ايڪتا جي سڏ تي ڪالهه سنڌ ڌرتيء سان نينهن نڀائڻ جو وچن ڪري ورتو، نعرن سان سڄي سنڌ گونججي پئي. ننڍن وڏن، ٻارن، پوڙهن، پڪن، هر شعبي سان تعلق رکندڙن، ٽوپي، پٽڪو، اجرڪ اوڍي پروگرامن ۾ شرڪت، مسڪرائيندڙ چهرن، اڄ ائين چئون پيا ته ڪالهه آچر 3 ڊسمبر 2017 عيسويء تي ڪيا واعدا، وچن چوڏس سڄي سنڌ چهڪي پئي. ڪالهه ڪيا وفا جا وچن، جل مشعل جل جي نعرن سان ثقافتي ماڻهن جو رقص، سگهڙن، اديبن، شاعرن، قلمڪارن، دانشورن لفظن جي ڪئي ڀيٽا ڪئي، ڪري ايڪتا جي خوشي رقص، سنڌ ڌرتيء سان محبت جو اظهار ڪيو، شاعرن مچ ڪچهريون، سڄي سنڌ مچي پئي. ايڪتا خوشحال سنڌ لاء ايڪتا خوشحال سنڌ لاء ايڪتا زنده آباد ڪالهه به نعرا هيا ايڪتا زنده آباد ايڪتا خوشحال سنڌ لاء يا الاهي بد نظر کان بچائج سنڌ کي هميشه شاد آباد رکجئين ايڪتا ثقافتي ڏهاڙي وانگر سڄي سنڌ کي رکجئين ايڪتا سڀني چڱن ڪمن وقت ڏيکاريون اهي هر مسئلي لا گهرج آهي ايڪتا پيار محبت ۾ مٺو سڄي سنڌ مرڪي پئي. ايڪتا ڏهاڙي تي ڪلهه آچر 3 ڊسمبر 2017 تي سڄي سنڌ ايڪتا ڏهاڙي تي ڪلهه آچر 3 ڊسمبر 2017 عيسوي تي سڄي سنڌ مرڪي پئي. اڄ سومر 4 ڊسمبر 2017 تي چئون پيا ته ڪالهه آچر ڊسمبر 2017 عيسوي تي سڄي سنڌ مرڪي پئي. ثقافتي لباس پائي ايڪتا ڏهاڙي تي هڪ ٻين کي مبارڪون ڏنيون، سڄي سنڌ مرڪي پئي.